خانم دیگه طلا موپوشه دیگه، امینا است. دادا. حالا این خرابه. چند کیلو؟ میشه دیگه این. ما دخترم بودم، ما این میره انتخاب. سلام هموطنان عزیز و دوست داشتنی، صبح زیبای شما بخیر. امید که همه شما جور و صحتمند باشین. کریمه جان. سلام دوستای عزیز، انشالله که جور صحتمند باشین. صبح تمامشون بخیر. روزی خوش داشته باشین. اوکی، چرا مکث کردی اینقدر؟ ما گفتم تو پسم، مگه نگفتی؟ نه، ما دیگه خلاص شد دیگه، گفتم که همه سلام علیکی همراه دوستا کردیم دیگه، خلاص دیگه، صحیح؟ اوکی، دوستان عزیز، ما همیشه خوش داریم که همراه شما باشی و شما را به هر لحظه ای که طرف طرف موری، هر وقتایی که طرف طرف موری، شما در جریان بگذاری که کجا موری، کجا نموری، نه؟ دیگه دوستا، امروز یکشنبه دیگه، نمفهم که هدایت کجا رایی شده. اوکی دوستا، اوکی دوستا، امروز یکشنبه است. ما می‌خواهیم که بریم یک چیزی بسیار پرارزش و بسیار خوب را برای خانم خود بگیرم. درسته؟ مقصد چیز می‌گیری؟ یک چیزی می‌گیرم دیگه، یک گیفت برای تو می‌گیرم دیگه، صحیح؟ خاصه دوستا، مثل شما ما باخبر نیم، بی‌خبر هستم که چیز می‌گیره، نمفهم. لیکن مگه که گیفت می‌گیرم برای تو. اوکی، بریم دوستا سی کنه که چیز خیلی گیفت برای تو. دوستا، شما باشین قد از ما دیگه، باین بری. شما نشان بده چیز می‌گیره، ما را نشان بده. مثلا دل تو خوش معلوم میشه کم بشه. گیفت هر کس خوش داره که بگیره. خوش داره که بیگیره یا بیدیه؟ اما دیگه بیگیره که بلده آدم بیدیه. از آدم زو آدم بیگیره. مثلا تو می‌گیری، ما از تو می‌گیرم. اوکی، صحیح، بریم بخیر. اوکی، بریم. بریم. خب، سلام، صد سلام هموطنان عزیز. چیزی که برای شما گفتیم، ما و کریمه جان امروز می‌خواهیم که، ما البته می‌خواهیم که یک چیزی بسیار خاصی برای کریمه جان بگیرم و آمدیم در میدان شهدا، در تاج محل جیولری. درسته؟ همین رستیم بخیر؟ آن دوستا، دیگه ما را آورده در تاج محل جیولرز که آدرس شی در میدان شهدایه. اوکی، بریم که حاجی هست خودش یا نیست. السلام علیکم حاجی صاحب. خوبین؟ خیر خیریت، جان جور بخیرین، سلامتین؟ بسیار زیاد خوش شدیم که در دکان شما آمدیم و یکی از آدمان بسیار خوب و با اخلاق و آدم اجتماعی که در هزاره تاون است، آقای حاجی صاحب است، حاجی رمضان است. اوکی، سلامت باشه. ام کریمه جان، چی می‌خوایی که خوش کنی؟ ما چی برای تو گفته بودم؟ نفهم دیگه، هر چیز که شما خوش کردین، ما امور خوش. درسته، ما ام شما را از خانه گفتم که بری یک چیز سرپرایز برای تو بگیرم، یعنی یک گیفت بگیرم برای یک برنامه ای که مناسب حال دل شما باشد. اوکی. سرپرایز است برنامه‌ش هم شاید دیگه. بسیار بسیار سرپرایز است. باز برای شما باز میگیم که چی است، صحیح؟ پس از اینجا امروز گیفت را بگیریم از دکان حاجی و بعد از او بعد برنامه که سرپرایز است او باز بعدا برای شما میگیم. اوکی، امروز خریداری ما شما باشد. خریداری چی چی داریم؟ حاجی صاحب بخشش باشه، این طرف هم نمی‌تونی؟ بله. امروز برای از ما یک چیزی مناسب و یک چیزی خیلی خوب برای از ما نشان بده که تا که ما بگیریم. چیز نشان بده. انگشتر نشان بده. انگشتر سر کن دیگه. حاجی صاحب، چطور شده؟ قیمت ها چطوره؟ خوبه؟ نیه؟ قیمت ها خوبه، در ما خوبه. اوکی. دیگه در هزاره تاون، در تمام هزاره تاون که ما بینگرنیم، باز یک جیولرز بسیار خوب و طلای بسیار خوبش، طلای عربی درین حاجی صاحب، نه؟ نه، از مو عربی. کلگیش عربیه؟ کلش. طلای عربی 21 چی؟ 21. 21، 21 است، درست است. دیگه مو قبلا هم حاجی صاحب، مو خو مشتری شما است، نه؟ بله. قبلا هم آمده و حاجی صاحب که است همراه ما خیلی زیاد مدارک ده، واقعا در تمام بخشایش، حتی از قیمت چه گرفته، از امو کیفیت کارش گرفته، دیزاین های مختلف گرفته و اینی چیزا را کلگیش برای ما مناسب و چیز قشنگ دیده. درست حاجی صاحب؟ خب حاجی صاحب، در این وقتا که فکر کنم که مشتری شما هم زیاد استه، درسته؟ آره، شکر. از کشورهای مختلف در شما زنگ می‌زنه. اینستاگرام شما مینگری خیلی ماشاءالله رشد کده. آره، نه. خیلی رشد کده. دیگه مو همی انگشتری ها که است در اینستاگرام شما دیدی، خیلی خیلی هم خوب خوب شی بودن. آره، ماشاءالله دوستا دیگه، تاج محل جولرز دکان حاجی که استه بسیار زیاد خوب شی دیزاین ها داره، دیزاین های عربی بگی، ایندین بگی، رقم رقم شی دیگه. عالی. خب، شیله میله هم زیاد استه. اوکی، کرمه جان، شما یه چیز خیلی انتخاب گفته؟ ما زیاده که باش تختنو می‌کنه. خب، یک چیز انتخاب کو که خوبیش هم باشد و خوش باید همیشه بپوشین. درسته؟ یک اینی دیزاین خوش میده. کدام؟ اینی. واو. خوب شه نه؟ خیلی خوب شه. ایستو میشه؟ اوکی. دیگه؟ دوستا، برای دخترها که است گیفت که خیلی مناسب باشد، امی سونه دیگه، ماشاءالله. آره، دخترها که دکان میه همیشه، یا باز خانم آدم است، یا مثلا خوار آدم است، یا مادر آدم است، سون دکان میه، اولین بار چی میشه، سون طرف چی موره؟ طرف دکان سونه و اون خصوصا ده اینجا که حاجی ماشاءالله یک اخلاق خوب داره، باز همراه کلگی یک رقم نرم گپ می‌زنه، باز دل کلگی رو می‌گیره. آفرین حاجی را. حاجی صاحب، یک تعارف کنه خود خود که همی دکان خو بگیم که بعضی وقتا دوستا خبر نیه که کدام دقیقا ده کدام منطقه است. دکان از مو در ابوطالب رود، میدان شهدا، تاج محل طلافروشی. از اگر با اینجی پیدا انشالله. اوکی. دیگه کدام چیزی گفتنی داشته باشی، کمره در خدمت شماست. هر چیزی که میگی. فقط باید بخره. حاجی میگه فقط باید بخره از ما، چون ما که است خیلی صاحب قیمت مناسب و آدم خیلی مهربان است. اوکی، بسیار خوب. آره دوستا، راست میگه، شما باید بخرین دیگه، هر کدامش که خوش شما آمد. خصوصا حاجی، اگر ما دخترم بودم، ما اینی ره انتخاب می‌کردم. من سعی کن اینی ره، چون کلان معلوم میشه، خب؟ این تا 89. این دوستا سعی کن. اما خیلی خوب شه. او خنجقه زو میچم منه. باشه دیگه، اینجا هست، خب؟ خب حاجی، از مابین خزانه بر کو دیگه. خزانه ها را تا کو که کلگیش نشان بده. دکان سونا فروشی یعنی که همیشه یک چیزی پشت سر هم دره. هموت نی حاجی صاحب؟ آره. یک خزانه پشت سر دره. پشت سر است، آره. باش خزانه. آره. چشم، چشم. فقط خوش کو دیگه، یک خسش نشو. باش که نیایش نشان بدیم برای شما دوستا. آن زیاد خوب خوب دیزاین ها داره، زیاد. بیری موشه، بیری موشه دیگه، اینی سیټا در خدمت چیه. باید که بگیره، مثلا قیمت های زنا تا چند باشه؟ مناسبه دیگه، حاجی همراهش. آن، حاجی است برای همکاری شما. آره. حاجی است دیگه، نه یه چیزم نه. بس شیم رعایت مونه، دیسکاونت مونه. بس دیگه خوب دیزاین هم استه، بسیار زیاد خوب شه. امتو وزن هم داره دیگه، قدر پیسه خو وزن داره. آره. بسیار زیاد خوب خوب دیزاین هم استه. بسیار عالی. خوبش است واقعا دیگه. زیاد خوب شه. یش چطور ریزایشه؟ یک دن آیفون والا هم بود نه حاجی؟ آیفون والی سوداش داره. یک دن آیفون والا هم بود دیگه، یک دن دیگه هم آیفون جور نخیره بره، آیفون 16. بس اوش سوداش داره دیگه. یش چطور ریزایشه؟ ریزایش هم خوب شه، ریزایش مال سیټ دیگه، در روی خانه موپوشه مردم. ها. نه، در روی خانه موپوشه، مال سیټ. عالی. نه، قیمت های مناسب است. بسیار عالی، آفرین. اوکی، شما کوشش کنید که از خود انتخاب کنید. از خود خو اینه انتخاب کدوم ده؟ ها، دیگه؟ دیگه من تعمیر بگیرم، یه بگیرم. خب دوستان نهایت عزیز و مهربان، امید که کلگی شما بازم جور صحتمند باشین. مو خریداری کردیم، باز کرمه جان تانست که بعد از 1 ساعت بعد بیله تانست یک سه دنه را انتخاب کنه. یک انگشتری و ایش هم انگشتری و ایش هم چی؟ چیز که میگه؟ دیده. یعنی گوشواره ساده، حاضرگی گوشواره. گوشواره ریزه. و آره، و ایش حاجی محترم کس از طرف دکان گیفت داده. تشکر. دیگه دوستان نهایت عزیز، یک چیزی بسیار خوبی که این دکان داره ای که بعد از 2 ماه بعد یا 2.5 ماه بعد کسی قرعه کشی بسیار شفاف و منظم داره. پیشتر قرعه کشی حاجی صاحب، ما همونجا بودم. ما هم از جمله اندو نفرایی بودم که نامای همونجا لیست بود. باز یکی متاسفانه شانس از من خوب نبود یا شانس کریمه، ویش گفته نمی‌تونم دیگه. دیگه گپ سر قسمت. آره دیگه، در نظر از تو چطور بود؟ قرعه کشی شفاف بود نبود؟ حاجی خود بسیار شفاف بود دیگه، امتر خوب 10، 12 نفر نه؟ آره. تقریبا جایزه خو امتر گرفت دیگه، هر کس که قسمتش برابر شد امزی دکان شاپینگ داده. درست. طلا خریداد برای خو، تا قیمت 1 لک روپیه بودن. از 50,000 بال. از 50,000 بال، از 50,000 بال که خرید کنه از اینجی، بس یک چیزای قرعه کشی را بگیره، بس نام شی دمزو قرعه کشی ثبت میشه دیگه. درسته. و هر کسی که می‌خواد که خوش شانس باشد و می‌تونه که با اینجا حتی 60,000 روپیه، 70,000 روپیه، 50,000 روپیه کدام چیز را بیخره، بعد از او بعد دو قرعه کشی نام شی ثبت میشه. باز بخیر بعد از 1 ماه بعد، 2 ماه بعد کس او اعلان میشه و اعلان که میشن جایزه خیلی کلان کلان داره. بسیار کلان کلان. درست. ماشین کالاشویی، گوشواره. ماشین گوشواره کالاشویی. طلا. بلده شما خیلی خوبه نه؟ اوکی. روزا یکشنبه کالاشویی. آره. گوشواره طلایه، انگشتر طلایه، سیټ نقره هم استه. آره. سیټ چیزا دیگه، ماشین کالای دیگه، رقم رقم لوازمای خانه تحفه میدیم. بسیار عالی. حاجی صاحب، یک سه دنه قرعه کشی برای من نوشته. به نام از کی باشه؟ یکش به نام زکی نوشته کو، یکش به نام کرمه نوشته کو. خب. آره. شماره تلفن بده. 0318. 0318. 821. 821. 272. 272. 6. 6. و یک شماره تلفن دیگر هم باید به من ایش هست که ایش به نام کرمه. آره، ایش به نام کرمه نوشته کرد که باش که دوستا، من خوب شانس دارم یا کریمه و یا یک سید نگفتیم دیگه، یک نفر دیگه خوش شانس میشه. یکش به نام آتی میثم. یک دنش به نام آتی میثم. اوکی. 0319. 319. 28. دوستای عزیز، اینی که است قرعه کشی و تیکت قرعه کشی از ما هست دیگه. باش سعی کنیم که چی میشه. اینش از من. شروع کنیم. شماره خود باش. 030 88. این دفعه دوره ششمه. درسته. اوکی. صفر چند؟ 030. 30. 88. 88. 24. 24. 58. 58. 48. و ایشم و ایرم ای دیگه کسته به نام پدر میثم. آره، ای رو به نام پدر میثم کسته ما چی کدم، همی گرفتم. باش که ما خوب شانس درم، پدرم خوب شانس دره یا کرمه جان خانم خوب شانس دره. باش ببینید انشالله بعد از 2 ماه بعد انشالله قرعه کشی میشه، از او باز سی کنیم که کی برنده میشه. درسته؟ او گبی شانس است دیگه، زیاد از این دکان خریداری می‌کنن مردم. آره. اونا هر کس که شانسی زیاد داره می‌تونه که گوشواره طلا جیت کنه. بسیار عالی. حاجی صاحب، بسیار زیاد تشکر از مهمان نوازی شم، از مهربانی شم. دیگه خیلی خوش هستیم که اخلاق خیلی خوب داره و باز همراه کلگی مدارا داره، باز به ریت بسیار مناسبی مال میدیم مردم را و مطمئنم که تمام هزاره تاون، چی هزاره تاون چی بیرون از هزاره تاون، کلگی میجمعه. انشالله. آره. دیگه چیز گفتنی دیگه کرمه جان؟ خب دوستا، دیگه چیز گفتنی ندارم دیگه. خواهشای خو را پوره کین از دکان تاج محل دیگه. خصوصا خانما. خانما دیگه طلا مفشه دیگه، مینا است ورده خانما. اوکی، بسیار عالی. حاجی صاحب، کمره در اختیار شما است، کدام چیز گفتنی دارین؟ نه دیگه، ندارم. فقط از ما باید بخرید. حاجی میگه فقط از ما باید بخرید، دیگه گفتنی ندارم. خب انشالله دیگه جور باشین دوستا دیگه. مزاحم شم نمیشه دیگه. الله حافظ. تا یک ویدیوی دیگه، تا یک ویدیوی دیگر شما را به خداوند کریم رحیم میسپارم. چند کیلو؟ نه، کم چی؟ بگیر تو ما. ما بگیر. موبایل تو وزن چی زیاده؟ 77. چند؟ 77. 77 کیلویی. چند؟ 77. حالا این خرابه. نه. این خراب. ما 77 نیم دوستا. سی کنیم، ما 77 نیم. نه، نه، تو 2 کیلویی. اونا رو هم بگیریم.